نبی، کوپ یہ جتا۔ ارے کوپ پچے، چیک کا پچ بی۔ ارے مجوئی بابا، مجوئی تو ویل کیا؟ گر، گر لاڈنی۔ مردم بیمو تارت ہمنیا نے۔ یہ کلاندے موتور کوپ قیمت موتور ہے کہ گیشترے ہوا۔ اچھا اس کا۔ صاحب کا، صاحب کا، صاحب کا۔ پتا چی چکی نی۔ تیر باہر گئے۔ بلے ما ترس۔ وتی نہ ترسی ءَ خون سارت کن۔ ہاں، چیا کنگا ہے؟ ما ترس تا بس وشتی وت رد بی رو۔ یہ نارا جگی مارا۔ اوڑے جنینی نا، نارو جنینی۔ لاجی چونی سری پرنی۔ اچھے نا، گڑا تیر باہر ارے گئے۔ جنینی، جنینی۔ یہ لفظ تر جنو۔ سلام براتاں، جوڑ ئے دادے۔ سلام، سلام۔ مگہ براتاں انگو نانوائی نی؟ نانوائی؟ نانوائی؟ نانی داری۔ اوئے۔ نانوائی۔ اوئے۔ راستی نیمگا چاپی۔ چاپی نیمگا رو رو ہیں۔ چاپی نیمگا رو رو۔ من چون انگو وہاں پیدا تو نا، بس میں آرو۔ بس ہے۔ سلام علیکم۔ کمک نہ لوٹی بوتر واسطہ؟ بلے، اڑے خراب ہے۔ کوبل کلیک۔ ہاں۔ من دیس گمر بشون براتن خاطرم ہر چی۔ چی دانای مردم چه سرا جا که۔ انچرا ماوا گرونه چون وقت تهران گیری۔ موری؟ نه لکه با، تا کارت تر کلام بر بل، موتور نه لا۔ اے ناکوزاد! جان۔ تو روگے نانوایی ءَ؟ آو جان۔ چه کشا برو شهرداری پاس کرے۔ چی میشه رد بشی از کوچه‌مون؟ یه نگاه۔ بازار تو موتور بو۔ من برد نیال موتور ما برد۔ اے شما مکن واسه آمریکا تو که ما باز تجابین بدبخت باز ریتا۔ من یارتی موتور دوزتا۔ ارے کول بیتا، من زانو دوزتا، کول بیتا، الا یار بیتا۔ شاید هم ندوزتگه۔ اچھا، کجا کول بیتا؟ سب کنے، سب کنے۔ من شما روش من تخصص همیشه من کارگاه۔ اچھا، کجا ایر بیتا تی موتور؟ ادا ایر بیتا؟ متاسفانه تی موتور دزگ بیتا۔ Oh my God, amazing. من وزانو دزگ بیتا، ہم تو کول بیتا ایر بیتا۔ به نظر من دز وتیگیه، چون آمریکا توکا 99 درصد دز وتیگی دزی کنن۔ من همے تو دز کنم۔ سلام علیکم۔ خیر بی، واجہ، خیر بی، خیر بی۔ واجہ، موتورے برتا۔ یہ بعد خدا۔ همے بعد خدا۔ یہ موتور؟ موتورے برتا؟ ہاں، واجہ۔ همے جاگہ یہ۔ ادا ایر بوتا؟ ہاں، کوبلا۔ شما خدا شما رو بچینتا۔ خیر بی واجہ۔ وقت دو دانه حال تی واسه گونه۔ یکی وشی حالی، یکی سیلی حالی بوتا۔ بگش، بگش، سیلی نہ بگش۔ اول سیلی حالی شین که متاسفانه من معذرت می‌کنم، موتور ماوا کمک کتا ماشین پشت۔ آفرین، آن چی؟ نه، نه، هنو لازم نه۔ شرین نہ بگش، ما کمک کتا، ما نه، بگو، اول بیا شرین انسان دوستی هم۔ ما وشی حالی شین که از اونجا که ما تکی دانش آموز زرنگی بودیم مدرسه توکا۔ آفرین، آفرین۔ و منی هوش خیلی بالاتر، سراتر از آن چیزی که شما فکر کنی۔ ماشاءالله۔ موتور پلاک یه بنده خدای من یادداشت کتا۔ موتور پلاک یادداشت۔ راستی دوز۔ گیرت من دوز۔ جناب سروان ولم کو، ای وقت شو کمینم، آمدم روی دیوار عشق گمه ببینم۔